روز بخیر بینندگان مهربان، امروز پنجشنبه 31 آگوست است و برنامه خبری و تحلیل رادیو آزادی تقدیم شما می شود. نخست توجه کنید به نامگوی موضوعات. سوختار در بازار چوب و تخته در شهر حصار به صاحبکاران خسارات مالی آورد. سبب آتش سوزی و حجم ضرر معین نشده است. ما هم که سحر اومدیم دیدیم که بسیار وضعیت های بازار چیه نوتینج ایده. در پیشروی سال تحصیل در تاجیکستان مسئولان از افتتاح مکتب‌های نو میگویند و صاحب نظران از کمبود آموزگاران. و در اوکراین وکیلان پیشنهاد دارند که قانون جوابگری برای فحشا بیکار کرده شود. حالا این عمل جریمه و یا تا 3 سال زندان را پیش بینی میکند. کارمندان صنعت فحشا از این اقدام پشتیبانی میکنند. بهتر است که در خانه رسما کار کنیم و ضرورت سفر به خارج پیش نیاید. صبح امروز در کلانترین بازار مسئله ساختمانی شهر حصار سوختار به عمل آمد. آتش سوزی تلفات جانی در پی نداشت ولی تاجران بازار زیان مالی دیدند. مقامات میگویند برای معین کردن سبب و حجم ضرر سوختار تحقیق را شروع نمودند. تاجران نمیدانند خساراتی که به آنها رسیده است چگونه جبران خواهد شد. علیشیر ظریفی و امیر سویف که به بازار رفتند تا مقیاس حادثه را از نزدیک مشاهده کنند. با گذشت 6 ساعت از سر زدن سوختار در این بازار، علنگه آتش هنوز نمودار است. سوختار اساساً به مغازه‌های این گوشه بازار زیان رسانیده است. روای ماشین‌های سوختار خاموشکنی زود دیده می شود. مأموریت بازار اجازه نداد به جای حادثه نزدیکتر شویم و با خود تاجران و دیگر مسئولان همصحبت شویم. هرچند مسئولین بازار گفتند که در اینجا حدودی 2-3 مغازه به کام آتش رفته است، اما تاجران در صحبت‌های بدون ثبت به رادیوی آزادی گفتند که حدودی 8 تا 10 مغازه از این حادثه ضرر دیده است. در بازار ساختمان شهر حصار مسئولان تاکید کردند که سوختار ساعت 4 صبح امروز به میان آمد و سر وقت از سوی سوختار خاموشکنان برطرف کرده شد، اما شاهدان چیزی دیگر میگویند. یه وقتی ما اومدیم ساعت 7:30 بودن، سوختار رفته شده بود. هم ماشینای این پجر خاموشکنی چند تا بود آورده علاوه خاموش کرده شده بودن. تمام. این جوان هم صبح امروز شاهد سوختار شده است. ما هم که سحر اومدیم دیدیم که بسیار وضعیت های بازار چیه نوتینج ایده. که برادرها را که چیاشون خیلی رسخوچون سوخته که خداوند صبرشون بوده. حالا اکا چیز دلیل بکوس پروژ گنرال داوجا او گفتم گل ممکن است. کارمندان اداره سوختار خاموشکنی و مسئولان بازار در برابر آنکه موضوع را شرح ندادند، برای خبرنگاران مانع ایجاد کردند تا با تاجران همصحبت نشوند. بازار مسئله ساختمانی حصار در 25 کیلومتری شهر دوشنبه جایگیر بوده، حدود آن بیشتر از 10 گکتار را تشکیل داده، به اطلاع مسئولینش بیش از 70 صاحبکار در اینجا کار میکنند. بعضی همصحبتان این بازار را متعلق به مرادعلی علیمردانوف، یکی از منصبداران سابق حکومت تاجیکستان میدانند، ولی معلوم نیست خود او در این باره چی نظر دارد. آتش گرفتن بازارها در گوشه‌های گوناگون تاجیکستان سالهای اخیر زیاد اتفاق میافتد. مقامات در چند حالت گفتند که رعایت نکردن قاعده‌های بی‌خطری سبب آتش گرفتن بازارها شده است، اما در همه حالت جبران زیانی رسیده به صاحبکاران و برقرار کردن تجارت آنها از مسئله‌های بحث برانگیز مانده است. تاجران در بعضی موارد حالت‌های برقصدانه آتش زدن بازارها را از احتمال دور نمی‌دانند. فردا در تاجیکستان برای مکتبچه‌های توجیک سال نو خوانیش آغاز می شود. از میان آنها 10,000 نفر بار اول به آستانه‌های مؤسسه تعلیمی قدم می‌مانند. وزارت معارف و علم کشور میگوید 1 سپتامبر مکتب و کودکستان‌های نو باز می‌گردند، اما نگرانی‌های وجود دارد که مکتب‌های نو کمبود قریب 3,500 معلمان در مکتب‌ها را سخت‌تر می‌کند. نگار فضل‌الدین و اسکندر فیروز این موضوع را تحلیل کردند. солона даҳҳо мактаб дар тоҷикистон ифтитоҳ мешавад. дар соли нави таҳсили имсола ҳам қарор аст 312 мактаб ба истифода дода шавад. ин густариш бо камбуди шадиди кадрӣ дар бахши омӯзиши кишвар ҳамроҳ аст. дар як нишасти хабари ахир ки тавассути вазорати маориф баргузор шуд,
мас'улон бар талоши худ барои рафъи камбуди омӯзгорон аз тариқи эҷоди як ситоди доим амалкунанда таъкид карданд. камбуди кадрӣ дар соли гузашта 3434 муаллимро ташкил медиҳад. асосан камбуди кадрӣ аз ҳисоби муаллимони фанҳои дақиқ ба мисли математика, физика, химия аст. имсол 260 000 хонанда бори аввал ба мактаб мераванд, ки ин нисбат ба соли пешин 60 000 нафар зиёд аст. ин мактаб соли 2018 ифтитоҳ шудааст. мушкиниса ҳикматова муовини мудири мактаб мегӯяд, ки мушкили кадрӣ надоранд. ҳоло ба гуфтаи вай, онҳо ба соли нави таҳсил омодагӣ мебинанд. айни замон дар муассисаи мо 102 нафар омӯзгор аллакай фаъолият намуда истоданд ва аз ҳамин 8 нафар омӯзгорони ҷавонӣ ҳастанд. чанд соли пеш дар як нишасти хабарӣ яке аз сабабҳои нарасидани омӯзгоронро вазири пешини маориф муҳаммад юсуф имомзода ба муҳоҷират рафтани онҳо рабт дода буд. аммо дар ин нишасти хабарӣ гуфта нашуд, ки омили тарки касаба чӣ аст. бо ин ҳол вазъ дар минтақаҳои тоҷикистон нигаронкунанда аст. пештар радиои озодӣ аз вазъи дуддеҳи ёс гузориш карда буд. дар ин макон мактабе ҳаст, ки танҳо як синф дорад ва 14 хонандаи синашон гуногун аз 7 то 10 сола якҷоя таълим мегиранд. мактаби рақами 102ро дар деҳаи ёси шаҳри ваҳдат мардум аз ҳисоби худ сохтанд. пештар кӯдакону наврасони ёси боло ва ёси поён барои дарс хондан ба манзили як омӯзгори ҳамдиҳаашон мерафтанд, вале ӯ 2 сол пеш даргузашт. коршиносони собиқадори соҳаи маориф бар ин боваранд, ки муаллимони ҷавон намехоҳанд ба деҳа рафта дарс бигӯянд ё мехоҳанд ба маоши баланд кор кунанд. дар мавриде ки донишҷӯ мебояд дафтарчи донишҷӯе ки барои таҷрибаомӯзӣ мебояд нағд намефаҳмаду мепурсад, пас вай устод шуд буданаш дар кор ва шогирди худ чиро меомӯзонад. мансабдорони тоҷикистон ҳамеша аз ҷудо шудани қариб 20% буҷети кишвар ба соҳаи маориф тавсиф мекунанд. дар айни замон ҳарчанд аз нарасидани мактабу омӯзгорон шикоят мерасад. дар гузашта чанд мавриди дар вагонҳо хондани наврасон расонаӣ шуда буд. мақомот мегӯянд тадриҷан мушкилро ҳал мекунанд, вале мунтақидон бовар доранд соҳа ба ислоҳоти ҷиддӣ ва фаврӣ ниёз дорад. шумо барномаи ахбори радиои озодиро тамошо доред. вакилони мардумии Украина пешниҳод карданд, ки қонуни ҷавобгарӣ барои порнография лағв гардад. ба гуфтаи онҳо, қонуне ки соли 2001 тасвиб шудааст, одамони бегуноҳро ҷазо медиҳад ва имкони ришваситонии мақомдоронро бештар мекунад. соли гузашта ҳунарпешагони филмҳои порно барои кӯмак ба сарбозони украинӣ ва осебдидагони таҷовузи Русия беш аз $850,000 ҷамъ карданд. искандари хоҷамирзода дар ин бора гузориш медиҳад. вакилони мардумии парламенти Украина пешниҳод карданд, ки фаҳшо ва ё порнография аз қонуни ҷиноии ин кишвар хориҷ шавад. тибқи қонуне ки Украина дар соли 2001 қабул кардааст, фаҳшо манъ буда масъулони ин амал ҷарима ва ё то 3 сол аз озодӣ маҳрум мешаванд. шаҳрвандони мо барои як акси урёни марде ё зане дар телефонашон зиндонӣ мешаванд. ҳатто барои акси узви оила ҳамин ҳоло ҳабс мекунанд. дар пешнависи қонуни нав фаҳшо танҳо дар ҳолате муҷозот мешавад, ки бидуни ризоят бошад. дар ин лоиҳа фаҳшои кӯдакон, фаҳшои хушунатбор ва тақаллубӣ мавриди таъқиби қонунӣ боқӣ хоҳад монд. муаллифон бар ин назаранд, ки қонуни кӯҳна заминаи фасод барои афсарони полисро фароҳам овардааст. қонуни феълӣ имкони ришваситонии полисро бештар мекунад. аксаран аз муттаҳамҳо сӯистифода ва фаҳшо талаб мекунанд.
просят им предоставить сексуальные услуги. سال گذشته در اوکراین 1200 نفر با فحشا عیبدار دانسته شدند. به عقیده وکیلان مردمی، افسران حفظ حقوق و ترتیبات باید در فکر جلوگیری از تهدید به نظم و ثبات باشند. افسری را که در عکس می‌بینیم، هنگام رشوه‌ستانی از فرد متهم با فحشا دستگیر شده است. وضع مثل پیشتره است. هنرمندان فحشا هیچ حقی و یا حمایه ندارند. دائما این خوف وجود دارد که حبس می‌شوند. با آغاز تجاوز روسیه، هنرمندان اوکراینی ساحه فحشا به جمع پول برای کمک به سربازان و قربانی‌های نزاع شروع نموده تا کنون سامانه اینترنتی آنها بیش از $850,000 کمک رسانده است. هنرمندان فحشا آرزو دارند که کارشان رسما اعتراف شده مثل هر فرد دیگر انداز سپارند. من کاملا طرفدارم، حتی اگر انداز بلند باشد هم. اکثر همکارانم نیز جانب دارند. کارمندان صنعت فحشا از این اقدام پشتیبانی میکنند. بهتر است که در خانه رسما کار کنیم و ضرورت سفر به خارج پیش نیاید. پژوهش‌ها از آن شهادت می‌دهند که نظر مردم در مورد آزاد شدن فحشا یکسان نبوده است. در حالی که 47% پرسیده شدگان از اعتراف رسمی فحشا دستگیری می‌کنند، تخمیناً همین مقدار شرکت کنندگان پرسش از مجازات این عمل پشتیبانی کرده‌اند. برمیگردیم به تاجیکستان. مسئولان نورک اعلام کردند که آبانباری نیروگاه برقی این شهر تا نقطه آخرین پر شده و آب زیادتی را به رودخانه ها می‌ریزند. اساساً همین نیروگاه که فعلا بزرگترین محسوب می شود، ساکنان تاجیکستان را با برق تامین می کند. ولی با وجود اصرارات مقامات درباره پر بودن ذخیره آب، مشکل بی‌برقی در فصل تابستان هم از بین نرفته است. محمود جان رحمتزاده با تفصیلات بیشتر. با بالا رفتن سطح آب آبانبار نیروگاه برقی نورک، آب از آن خارج می شود. حالا در این آبانبار به سطح ضروری آب جمع آوری کرده‌اند. تا اول ماه ایون از این نقب‌ها آب جاری نمی شد. اکنون که آب کافی جمع شده است، آب زیادتی بر رودخانه رها می شود. مقدار قابل توجه آب تقریباً 1659 متر مکعب در ثانیه همچنان در رودخانه وخش جریان دارد. مسئولین اعلام کردند که سطح آب رودخانه نسبت به سال گذشته نزدیک به 500 متر مکعب افزایش یافته است. تا سطح اتمیتکای 900 میگن آبانبار نورک تا 1 متر ما و چیزهای تکنیکی قطعی خطرهای تکنیکی تا 1 متر اگر واردات آب زیاد شود ما میتونیم وارد کنیم. از 1 متر زیاد کشید طریق 2 تا آبپرتو ما آب زیادی را میپرتویم. نیروگاه نورک با پر شدن مخزن به طور فعال برق تولید میکند. حکومت نورک تایید کرده است که همه اگرگات‌ها فعال هستند و قوه برق استحصال شده ایستاده است. با وجود افزایش سطحی آب و تولید برق، برخی از ساکنان نگرانی خود را در مورد قطع برق مطرح کردند. در شبکه‌های تقسیم برق کلاب خاموش‌شوی را تصدیق کردند. مسئولین این نهاد سبب را به کارهای تعمیری ربط دادند. در توازن تجهیزات در توازن ما یعنی کارهای تعمیری میگذارونیم. قریب که برای یک کشتن تا 3-4 ناحیه را خاموش میمونند، ایسر تا بگاه. نیروگاه برقی نورک در جنوب تاجیکستان جایگیر است. یکی از بزرگترین آبانبار به حساب رفته زمان شوروی ساخته شده است. طریق آب این آبانبار نیروگاه نورک برق تولید میکند. اولی زمستان با سبب پس شدن سطح آب آبانبار در اکثر مناطق کشور قوه برق با لیمیت داده میشد. اما در حکومت نورک پاسخی دقیق ندادند که امسال این مقدار آب در فصل سرما بسندگی میکند یا نه. محمود جان رحمتزاده، آزادی، شهر نورک. بینندگان مهربان، رسیدیم به فرجام برنامه. تشکر که تا این لحظه ها ما را همراهی نمودید. خبرهای بیشتر را با عکس و ویدیو میتوانید از سامانه رادیو آزادی و صفحه های ما در توییتر و تلگرام، فیسبوک، اینستاگرام و یوتیوب و تیک تاک پیدا کنید. اگر شما شاهد حادثه شدید لطفاً ما را در جریان گذارید. خود را احتیاط کنید. از آن و خدا نگهداری هر یک شما باشید.